کوئٹہ ءَ شکر ءِ نہاداناں ہچ وڑیں کمی نیتکگ، شکر ءِ گران نہادی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسریں۔ ہول سیل مارکیٹ ءَ سیر ءِ شکر ءِ نہاد 178 کلدار ءِ نزیک ءَ انت۔ بازار ءَ دکان ءَ شکر ءِ سیرے 195 کلدار ءَ داں بگر 200 کلدار انت۔ کوئٹہ ءِ دمگ ڈگاری ءَ زالبول ءُ مردین ءِ کوش ءِ مقدمہ ءَ دزگیریں سردار شہرباز ساتکزئی ناشرکاری ءِ گر ءُ دار ءِ آمید گس ءَ پیش بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پولیس ءِ نیمگ ءَ چہ ملزم ءِ مزید جسمانی ریمانڈ ءِ دزبندی کنگ بوتگ۔ ملزم ءِ وکیلاں موقف اختیار کتگ کہ سپریم کورٹ ءِ پرمان ءِ ردا اے مقدمہ ناشرکاری ءِ دفعات لاگو نہ بنت۔ جعفر آباد ءَ نہر ءِ آپ ءِ قلت ءِ ہلاف بلوچستان بزگر کمیٹی ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں خانپور پل سرا روڈ بلاک کتگ ءُ ایریگیشن حکام ءِ ہلاف نعرہ ءُ گام کنگ بوتگ۔ پٹ فیڈر کھیرتر کنال ءَ آپ ءِ قلت ءِ ہلاف کاشتکاری ءَ بزگر کمیٹی ءِ چیردستی ءَ احتجاجی مظاہرہ کنان ءَ روڈ بلاک کتگ۔ پاکستان ءِ سرکار ءَ یک رندے پدا افغان پناہگیراں واتر دیم دئیگ ءِ نوکیں کڈنی شنگ کتگ۔ بنشون ءِ ردا بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ تہی کارانی محکمہ ءِ نیمگ ءَ کڈنی دئیگ بوتگ۔ افغان پناہگیر واتر دیم دئیگ بہ بنت۔ گوستگیں بازیں سالانی نیام ءَ لکانی کساس ءَ افغانی پاکستان ءَ جہمنند انت۔ استان محمد ءَ ریڈی یونین ءُ برف یونین ءِ نیمگ ءَ اسسٹنٹ کمشنر ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اسسٹنٹ کمشنر استان محمد ناجائز تجاوزات ءِ نام ءَ مئے روزگار ءَ مارا چہ پچ گرگ ءَ انت۔ اے مارا گوں مزنیں زوراکی۔ آہاں لوٹ کتگ کہ اسسٹنٹ کمشنر مارا ابید جوازات تنگ کنگ ءَ انت، اے دارگ بہ بیت۔ نسیم آباد ءَ محکمہ پی ایچ اے بے پرواہی ءِ سبب ءَ مہلوک آپ ءِ تنگی ءَ انت۔ دومی نیمگ ءَ کسانیں چک پرشتگیں پائپ لائناں بند کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ محکمہ پی ایچ ای ءُ ضلع انتظامیہ خاموشی تماشائی کردار ءَ ادا کنگ ءَ انت۔ بلوچستان ءَ ذہانت ءُ ٹیلنٹ ءِ ہچ وڑیں کمی نیست۔ صحبت پور ءَ سیادی داروکیں 8 سالی چک آفتاب علی پرکانی 5 کلاس ءِ نودربریں، آ گوں دستاں کسانیں لیبوک جوڑ کنت، آہاں بیٹری چارجنگ ءَ گوں چلائینیت۔ شہداد کوٹ ءَ پولیس انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا ہمک روچ گیشی آہان انت۔ دز ءُ ڈنگ سر عام مہلوک ءَ لٹ ءُ پول کنگ ءَ انت۔ پولیس ہچ وڑیں گام زورگ ءَ نہ انت۔ ہمک روچ مزنیں کساسے ءَ ڈنگی ءِ ویل پیش کاینت۔ ایرانی صدر مسعود پزشکیان سرکاری تر ءُ تاب ءَ پاکستان ءَ سر بوتگ۔ لاہور ایئرپورٹ ءَ صدر مسلم لیگ نون نواز شریف ءُ سروزیر پنجاب مریم نواز ءَ ایرانی صدر ءِ استقبال کتگ۔ صدر مسعود پزشکیان بطور صدر ایرانی پاکستان ءِ اولی سرکاری تر ءُ تاب انت۔ ایرانی صدر مسعود پزشکیان ءَ گوشتگ کہ پاکستان ءَ تر ءُ تاب ءِ مول ءُ مراد تجارتی اقتصادی تعلقات دیمروی دئیگ انت۔ سرحدی میڈیا ءِ رابطہ دو نیمگی کمک ءَ را نوکیں راہ کشیت۔ آ پاکستان ءُ چین ءِ ون بیلٹ ون روڈ منصوبہ ءَ پال ساڑی بوگ ءِ واہشمند انت۔ ایشی ءَ چہ ایران ءَ یورپ ءَ چہ ہمگرنچ کنگ ءِ راہ رسیت۔ عوام پاکستان پارٹی ءِ سیکرٹری جنرل مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ ہما 244 ارب کلدار تو دزی کتگ انت، آ مہلوک ءَ واتر کنگ بہ بنت۔ سے مزنیں پارٹی دیستاں، ہچ وڑیں ترقی نہ دیست۔ بھارت ءَ چہ تعلیم، معیشت، صحت، روزگار ءِ جنگ ءَ کٹگ ہم المی انت۔ ماہرین موسمیات ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی ءِ درگت ءَ موسمانی پیٹرن بدل بوگ ءَ انت۔ ملک ءِ جنوبی حصہ ءَ روکیں سال ءَ مونسون سپتمبر ءِ آخری ءَ داں بوگ ءَ انت۔ روکیں سال مونسون ءِ گوات ملک ءِ جنوبی حصہانی سرا کم اثرمند بوگ ءَ انت۔ مونسون ءِ گوات زیادہ تر ملکانی شمالی ءُ بالائی علاقہانی سرا اثرمند انت۔ سربراہ تحریک انصاف تحفظ پاکستان محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ درستیں ملک ءِ آئین منگ لوٹ انت۔ ہما کس کہ آئین ءَ چہ ڈن بیت، آہانی نہ حکمرانی کت کن ءُ نہ تسلیم کن انت۔ ملک ءِ 47 درسد مردم غربت ءِ آماچ انت۔ تحریک تحفظ آئین پاکستان نزوریں طبقات ءِ واستہ تحریک چلائینگ ءَ انت۔ کراچی ءِ دمگ بلدیہ رئیس گٹ ءِ نزدیک ٹریکٹر، ڈمپر ءُ شیروز ٹرک ءِ نیاما ٹکر ءِ آسر، یک چکی بیران، ویل ءَ پد ڈرائیور تتکگ۔ اے ویل بلدیہ رئیس گٹ ءَ مسقط سٹی ءِ نزدیک ءَ پیش اتکگ، چوشکہ بیران بوتگیں چک راہ ءَ گوازی ءَ بوتگاں ءُ آئی ءِ عمر ءِ کساس 15 سال بوتگ۔ یقینی طور پر آپ مبارکباد کے مستحق اس لیے ہیں کہ آپ نے آج سے 75 سال پہلے جس طریقے کے بھی حالات تھے، ان حالات میں اکٹھا ہونے کا سوچا، ایک یونین بنائی اور یونین کا مقصد جو تھا اور اغراض و مقاصد وہ یہ تھے کہ آپ نے سچ کے ساتھ صحیح حقیقت بتانے کے لیے کھڑا ہونا ہے اور اس میں جو بھی درپیش چیلنجز ہیں ان کو آپ نے فیس کرنا ہے۔ برسا برس سے پوری دنیا میں دیکھتے ہوئے آئے ہیں۔ یہ نہیں ہے کہ ہم صرف بات پاکستان کی کر رہے ہیں، دنیا بھر میں آپ نے دیکھا ہوگا کہ صحافیوں کے لیے چیلنجز ہیں۔ مختلف ممالک میں صحافیوں کی اسیسینیشنز ہوئی ہیں، مختلف ممالک میں صحافیوں کو مختلف ممالک میں جا کر ان کی اسیسینیشن بھی کی گئی ہیں۔ تو ان تمام حالات میں رہ کر اس جو ہے وہ فیلڈ کو دیکھنا جو ہے اور اس میں کام کرنا ایک چیلنج کی بات ہے اور آپ لوگوں نے بخوبی سے جو ہے اس چیلنج کو نبھایا ہے۔ سندھ ءِ شنگکاری ءِ وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ پاکستان ءَ بھارت ءَ را تاریخی شکست داتگ۔ پاکستان ءِ مرچی سرجمیں دنیا ءَ یک قدر ہست انت۔ ما تاریخی فتح حاصل کتگ۔ پاکستانی پاسپورٹ ءِ سرا منا سفر ءِ وشی انی اتکگ، آ پیسرا کدی نیتکگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ ہلاف توشہ خانہ کیس 2 ءَ گواہ اسسٹنٹ ڈائریکٹر نیب آفتاب احمد ءِ بیان قلم بند کنگ بوتگ۔ راولپنڈی ءِ اڈیالہ جیل ءَ توشہ خانہ کیس 2 گوشدارگ بوتگ۔ اے نیام ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءَ اسپیشل جج سینٹرل شاہ رخ ارجمند ءِ آمدگس ءَ پیش کنگ بوتگ۔ صحافت بھی ایک ایسا کام، صحافی جو کام کرتے ہیں وہ مشکل کام ہوتا ہے، جان جوکھم میں ڈالتے ہیں، لوگوں کو ناراض کرتے ہیں، طاقتوروں کو ناراض کرتے ہیں۔ اگر ان کو یہ سہولتیں جو بنیادی ضروری سہولتیں ہیں، چھت میسر ہو، بچوں کی تعلیم یقینی ہو، صحت کی سہولیات یقینی ہو، اور جو ماہانہ ایک تنخواہ ملتی ہے گھر چلانے کے لیے، جو پیسے درکار ہیں وہ گارنٹیڈ ہو کہ اتنا ملے گا، اس کے بعد شاید صحافی کمپرومائز نہیں کریں گے بہت سارے۔ لیکن جب یہ پریشانیاں ہوں گی، بچے کی صحت کا مسئلہ ہوگا، تعلیم کا مسئلہ ہوگا، والدین کی صحت کا مسئلہ ہوگا، چھت کا مسئلہ ہوگا، مہینے کے راشن کا مسئلہ ہوگا، تو شاید بہت سارے اصول پرست لوگ بھی کہیں نہ کہیں کمپرومائز کر جائیں گے۔ اس لیے تمام حکومتوں کی، سیاسی جماعتوں کی یہ ذمہ داری بنتی ہے کہ صحافی تنظیموں کو، صحافیوں کو کم از کم وہ سہولتیں ضرور فراہم کریں کہ جس کے بعد وہ اپنی ذمہ داریاں غیر جانبدارانہ طریقے سے بغیر کسی خوف کے ادا کر سکیں۔ وزیر بلدیات سندھ سید غنی ءَ گوشتگ کہ احوالکارانی کار یک مشکل کار انت، اے بازیں رندا اے وتی جانا ہم ندر کناں، ایشانی بنکی آسراتی دئیگ بہ بیت، ایشاں وانگ ءُ زانگ ءُ جان سلامتی آسراتی دئیگ بہ بیت۔ جماعت الاسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ معاملہ ءِ سرا حکومت ءَ چہ مذاکرات سوبمند بوتگ۔ جماعت الاسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءُ امیر جماعت الاسلامی بلوچستان ہدایت الرحمان ءَ مشترکہ کانفرنس کتگ۔ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ حکومت ءَ مئے ہچ لوٹ رد نہ کتگ، مذاکرات ءِ نیام ءَ بلوچستان ءِ جیڑہ ءِ سرا گپ کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ درستاں چہ مزنیں نوجوان ورک فورس ءِ حامل ملک انت۔ پاکستان ءِ تقدیر ورناہانی دستا انت ءُ پاکستان ءِ تہا ورناہیں مہارت ءِ اضافہ ترجیح انت، چی ءِ تہا آؤکیں سال ءَ بازیں روزگار ءِ موہ ودی بنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ چینی ماڈل ءِ سرا ووکیشنل ایکسیلنس سینٹر ءِ قیام عمل ءَ آرگ بیت۔ آج سے 4 سال پہلے میرے والد اور خواجہ شمس الاسلام کے درمیان دوستی تھی۔ دوستی، 35 لاکھ روپے کا ان کے درمیان تنازعہ ہوا۔ اس 35 لاکھ کے لیے شمس الاسلام نے میرے ابو کو 3 مہینے اغوا کر کے رکھا، شدید تشدد کیا۔ نفسیاتی مریض کیا اور معذور کر دیا، جھوٹے کیس، SIU تھانے میں بند کروا دیا، 20 دن جیل میں رہا، جیل سے ضمانت پہ رہا ہو گیا۔ ایک سال شدید ذہنی اذیت میں رہے۔ اس کے بعد رمضان کا مہینہ تھا، رمضان کے مہینے میں پھر سے اس کے خواجہ شمس الاسلام نے میرے والد کو اغوا کیا اور تشدد کیا اور اس کے بعد قتل کر دیا۔ سینئر وکیل خواجہ شمس الاسلام ءِ قتل ءِ معاملہ واضح بوتگ۔ ملزم ءَ ویڈیو بیان شنگ کنگ ءَ گوشتگ کہ شمس الاسلام ءَ منی پت کماش گار ءُ بیگواہ کنان ءَ تشدد ءِ نشانگ جوڑ کتگ ءُ منی براتانی سرا ناشرکاری ءِ دروگیں کیس کتگ۔ ملزم ءَ گوشتگ کہ آئی ءَ قانونی نظام ءَ چہ انصاف نہ رستگ۔ محکمہ جیل ءِ تہا نوکیں بھرتیانی ردا 6000 افسران ءُ اہلکار بھرتی کنگ ءِ فیصلہ کتگ۔ دستاویزات ءِ ردا اولی مراحل ءِ تہا 1000 اہلکار ءُ دومی مراحل ءَ 5000 اہلکار ءُ افسران بھرتی کنگ بیت۔ محکمہ جیل ءِ ردا اے وہدا سندھ ءِ جیلانی تہا 25000 ءَ چہ گیش قیدی موجود ءِ درگت ءَ بھرتیانی فیصلہ کنگ بوتگ۔ قانون ءِ ردا 13000 قیدیانی سرا 4000 نفری مقرر کنگ انت۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار BYC ءِ دزگیریں سروکار انسداد دہشت گردی ءِ عدالت ءَ پیش کنگ بوتگ۔ آمید گس ءَ BYC ءِ سروکاں گیش 15 روچ ءِ ریمانڈ ءِ سرا پولیس ءِ دست ءَ داتگ ءُ ریمانڈ سرجم بوگ ءَ پد واتر آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ بنشون ءِ ردا آمید گس ءَ سماعت برجاہ داران ءَ گیشی کاروائی ءِ واستہ پیشی تاریخ مقرر کتگ۔ پاک فوج ءَ جدید ZME-10 attack ہیلی کاپٹر ہوار کتگ۔ ISPR ءِ ردا فیلڈ مارشل سید عاصم منیر ءَ ملتان گیریزن ءِ تر ءُ تاب کتگ۔ کور کمانڈر ءَ فیلڈ مارشل ءِ پرتپاکیں وش اتک کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ فیلڈ مارشل ءَ فارمیشن ءِ آپریشنل تیاریانی ءُ تربیتانی چست ءُ ایر ءِ سرا تفصیلی بریفنگ داتگ ءُ آئی ءَ گوشتگ کہ پاک فوج بدل بوتگیں جنگانی ماحول ءَ فیصلہ کن برتری برقرار ایر کناں۔ FC Balochistan ساؤتھ ءَ پنجگور ءِ دمگ گوارگو ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ ناشرکاری تنظیم یافتہ فتنۃ الہندوستان ءِ ہلاپ ءَ سوبمندیں آپریشن کتگ، ایشی تہا 11 ناشرکار ہلاک کنگ بوتگ۔ ربالکار ءِ ردا FC ءِ 19 ءُ 1 ونگ ءِ ورناہاں شپ ءَ ناشرکاراں چہ مقابلہ کتگ، ایشی ءَ پد دمگ ءَ زوت کاروائی کنگ بوتگ۔ ناشرکارانی جھڑپ ءِ نیام ءَ FC ءِ دو ورنا شہید بوتگ انت۔ یونیورسٹی آف بلوچستان ءِ بوائز ءُ گرلز ہاسٹل 31 جولائی ءَ چہ واتر بحال کنگ بوتگ انت۔ ہاسٹلزاں دو طلبہ تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ پد سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ہاسٹل یک ماہی ءِ واستہ بند کنگ بوتگ انت۔ ہاسٹل ءِ بندش ءَ چہ وانگ ءُ زانگ ءِ سرا سرگرمی اثرمند بوتگ۔ یونیورسٹی ءِ ربالکار ءَ گوشتگ کہ نودربرانی سلامتی پر امن ماحول ءِ اولین ترجیح انت۔ ایرانی صدر مسعود پزشکیان ءَ دو روچی سرکاری تر ءُ تاب ءَ پاکستان ءَ سر بیت۔ آئی ءِ ہمراہی ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءُ اعلی سطح ءِ ڈل ہم ہوار۔ ربالکار ءِ ردا ایرانی صدر وتی قیام ءِ نیام ءَ صدر آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کنت۔ مزن وزیر شہباز شریف ءُ ایرانی صدر ءِ ڈل ءِ مذاکرات بنت۔ گند ءُ نند پاک ایرانی سیادی ءَ گیش مھکم کنگ ءِ سرا ہیال۔ اسلام آباد، راولپنڈی، آزاد کشمیر، مردان ءَ ہوار خیبر پختونخوا ءِ اے ضلعاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5 جولانکی ءَ 148.2 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ، چوکہ زمین چنڈ ءِ مذکورہ ہندوکش بوتگ۔